السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم من جديد في قناتنا، قناة أنشطتي الهادفة في جديد المباريات. في هذا الفيديو إن شاء الله سنتعرف على تسجيل معهد علوم الرياضة بستاد. التسجيل القبلي في المباراة مفتوح من 28 يونيو 2021 إلى غاية 21 غشت 2021 عبر الموقع الإلكتروني www.ac.ma/preview. في هذا الفيديو سنتعرف على أهم الشروط لولوج هذا المعهد وكذلك أهم الآفاق. بالنسبة للآفاق لهذه المعهد فهو يمكن أولا كما ترون بعدها هذا التكوين من تكوين حاصلين على الإجازة. تمكنهم هذه الإجازة من ولوج enseignant de PS dans le secondaire collégial et qualifié en secteur d'enseignement privé، أستاذ التربية المدنية في الإعدادية على الثانوي بالنسبة للمجال أو المدارس الخصوصية. ثم préparation des candidats au concours d'accès au cycle qualifiant des enseignants aux centres régionaux des métiers d'éducation et de formation pour carrière de professeur de PS d'enseignement secondaire collégial et secondaire. تتمكن أنه هذه الإجازة ترشيح لولوج مراكز التكوين من أجل أن يصبح الحاصل على الطالب الحاصل على الإجازة أستاذ مادة التربية البدنية. ثم poursuite des études universitaires à finalité professionnelle dans le cadre d'un master d'éducation au stade agrégation de PS، تقدر تكمل الدراسة ديالك ماستر l'agrégation etc. Approfondissement de la formation à la recherche dans le cadre d'un master recherche de doctorat dans le domaine de PS de sport. يقدر يكمل الطالب في سلك الماستر أو دكتوراه في مجال التربية البدنية والرياضية أو في الرياضة. modalité d'admission accès première année licence SA، كيفية الولوج. أول شيء دبلوم أوكي، يكون عندك بكالوريا سيونتيفيك أو دبلوم أوكوني إيكيفالون، بكالوريا علمية ولا شي دبلوم مكافئ. prérequis pédagogique spécifique، الحوايج الخاصة اللي خاصها تكون. avoir un vécu sportif justifié، يكون عندك واحد الرصيد رياضي بشواهد. maîtrise de la langue française، langue de la formation، يكون ميتريز الفرنسية حيت هي لغة التكوين. justifié d'un bon état de santé، شهادة طبية تبين سلامة الشخص. ثم mode de sélection كيفية الاختيار. présélection du dossier 40%، هي انتقاء. test écrit امتحان كتابي 20%. l'entretien oral 20% شفوي. من بعد عندنا épreuve pratique 20%. étude de dossier 40%، نشوفو أهم الأشياء اللي تركزوا فيها في الدوسي. وإذا كما قلنا étude دوسي 40%، شنو هما الحوايج اللي فيه؟ كريتير دو كلاسمون، كيفاش تيتم الترتيب. كريتير برينسيبال المعيار الرئيسي les notes obtenues aux examens normalisés à l'échelle régionale ou nationale، en arabe français EPS. تنشوفو النقاط ديال الامتحانات الجهوية ولا الوطنية، في اللغة العربية فرنسية في التربية البدنية. moyen général de bac، المعدل العام للبكالوريا. vécu sportif justifié، رصيد رياضي. attestation délivrée par la fédération ligue ou club، يكون عنده شهادات رياضية من الفيدراسيون ولا من العصبة ولا النادي. aptitude physique à la pratique de sport، القدرة على ممارسة الرياضة. à hauteur des exigences de la formation، certificat d'aptitude physique، شهادة صحة رياضية. critères secondaires nombre d'années d'obtention de bac، سنة حصول البكالوريا أو عدد السنوات من أجل الحصول على البكالوريا. ثم عندنا تيست إكري على 20%، في كولتور سبورتيف، ثقافة رياضية، كولتور جينيرال، ثقافة عامة، كولتور سيونتيفيك، ثقافة علمية وفرنسي. ثم لونتروتيان أورال 20%،
تلقى فيه les capacités communicationnelles et linguistiques du candidat en arabe et en français. يعني القدرة على التواصل بالفرنسية والعربية. les capacités analytiques ديال التحليل discursif يعني القدرة على المناقشة argumentative du candidat à propos de sujets de culture générale, culture scientifique, des valeurs et des humanités يعني القدرة على المناقشة والحجاج. La prédisposition du candidat pour l'exercice du métier d'enseignement يعني القدرة على ممارسة مهنة التدريس. Maintenant les épreuves pratiques représentent 20% يعني 20% في l'athlétisme, في la gymnastique و sport collectif يعني ألعاب القوى الجمباز ورياضة الجماعية. ثم لدينا دوسية كانديداتور يعني بالنسبة للملف دوسية كانديداتور فيه أول حاجة برينسكريبسيون أون لين يعني تسجيل عبر الموقع الإلكتروني زائد دوسي فيزيك يعني ملف بدني فيه ديبو دو دوسي فيزيك اوبليغاتوار يعني ضروري توضع هذا الدوسي. ترو دوسي انكومبلي سوغا ريجوتي يعني أي دوسي ما كاملش غادي يترمى. La prescription en ligne sur le site de l'Institut des sciences du sport يعني www.i2s-6uh1.ma يعني تسجيل عبر الموقع الإلكتروني. Dépôt du dossier physique, dépôt du dossier en format papier à l'administration de المؤسسة par voie postale يعني عبر بريد إلكتروني. L'adresse suivante institution de sport complexe universitaire boîte postale 540 سطات يعني عبر بريد الإلكتروني العنوان الذي قمنا بذكره. أشياء جد مهمة أيضا tout dossier incomplet sera rejeté كما قلنا الدوسي اللي ما كاملش سيرمى. Les dossiers physiques doivent parvenir à l'Institut de sciences du sport avant la date de fin de candidature يعني الدوسي فيزيك خاص يترسل قبل التاريخ ديال الترشيح. Les dates la procédure peuvent changer en fonction de l'évolution de la pandémie Covid-19 et des décisions prises par les autorités nationales يعني التواريخ تقدر تغير في أي وقت بسبب ظاهرة أو تفشي ظاهرة كورونا. Dossier physique, composition dossier physique de candidature يعني doit parvenir à l'institut avant واحد يعني خاص ترسل قبل 21/8/2021 سبا dossier physique. اش تيكون فيه une lettre de motivation adressée à monsieur le directeur de l'Institut des sciences du sport de Stade يعني رسالة تحفيزية إلى السيد مدير المعهد. ثم كوبي كونفورم دو بكالوريا يعني فوتوكوبي ديال شهادة البكالوريا. صورة 3x3 شخصية. كوبي ليغاليزي دو لا كارت ناسيونال ايدونتيتي يعني صورة البطاقة الوطنية مصادقة عليها. 3 les enveloppes timbrées portant l'adresse du candidat. Certificat d'aptitude physique à la pratique du sport à hauteur des exigences de la formation يعني شهادة طبية والسلامة البدنية. attestation de vécu sportif يعني شهادة الحصيلة الرياضية si on a إذا كان délivré par la fédération ligue au club يعني من الفيدراسيون أو من العصبة أو النادي. كما ترون تواريخ جد مهمة. أولا لدينا لا دات دو ديبي دو لا كانديداتور بداية الترشيح هو 28/6/2021. دات دو فان دو كانديداتور 21/8 يعني نهاية الترشيح. برينسكريبسيون اون لين زائد دوسي فيزيك يعني تسجيل زائد الملف البدني. date de communication des décisions de commission pédagogique, liste des candidats présélectionnés pour le passage des écrits يعني الانتقال الأولي avant le 4/9/2021. Les candidats seront avertis des résultats de présélection par email et par affichage électronique sur le site de l'Institut des sciences de sport يعني الذين تم انتقائهم غادي توصلهم عبر البريد الإلكتروني أو عبر موقع المعهد. دات دي تيست إكري يعني التاريخ ديال الامتحان والاختبار الكتابي هو لو 7/9/2021 يعني 7/9
le lieu sera indiqué sur la liste du candidat retenu. يعني المكان غتلقاو في اللائحة. date du test physique et entretien oraux، يعني بالنسبة للاختبار البدني والشفوي بيكون في 8/9/2021. date de communication de décision de commission pédagogique، يعني ديال هذاك اللجنة التي ستقوم بالاختيار النهائي 10/9/2021. بالنسبة للانسكريبسيون لا ليست برينسيبال غتكون 13 حتى 15/9/2021، ولا ليست داتونت غتكون حتى 17/9/2021. لا دات دو ديبي دو كور، يعني بداية الدروس، هي 22/9/2021. هذا كل ما يتعلق بولوج مع الرياضة ستات، يعني من آفاق، من طريقة الترشيح، وأيضا مواعيد مهمة لمعرفتها من أجل الترشيح لهذا المعهد. التوفيق إن شاء الله للجميع، ونلتقي في فيديو آخر إن شاء الله. لا تنسوا الاشتراك والمشاركة حتى يصلكم كل جديد.